اب اظہار خیال کے لیے تشریف لاتے ہیں انتہائی مختصر وقت کے اندر حلقہ پی پی 192 سٹی پاک پتن کے امیر حضرت علامہ پیر خادم حسین رضوی صاحب آپ سے گزارش کروں گا تشریف لائیں اور مختصر وقت کے اندر اظہار خیال فرمائیں۔ نحمده ونصلي على رسوله الكريم وعلى آله وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها النبي جاهد الكفار والمنافقين واغلظ عليهم آمنت بالله صدق الله العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله میں کتا پاک رسول اللہ دا میں کتا پاک